ጉጅለ ህግደፍ ንገሃንብ እሳትን ገነትን ከዓርቕ ይዝፍትን بولك ملخ إسياس زمرح ጉጅለ ህግደፍ ካብ معبيኡ ሰማዕበሎም ተምካሕቲ አልቆጣን ስልበጣ ድርቅና ጭካነ ጀህራን ሓሶቱን ስስዕን ቀንዲ ሕላገቱ እንታይነቱን እዮም እዞም ርኹሳት ጠባያት ድማ ኣብ ዝመረጾም እዋን ካብ ቁርባ በሽኡ እናመዘዘ ንመተግበሪ ፖለቲካዊ ዕላማታቱ ይጥቀመሎም ሃንዳስን ኣዘውታርን ናይዞም ክቢሎም ዝተጠቕሱ ካብ ስነ ምግባርን ሰብኣውነትን ዝረሓቑ ኣመላት ውልቀ መላኸ ኢሳያስ እዮም ኣብ ዝሪኡ ዘገልግልዎ ካድራቱን እሙናቱን እውን ኣስሪፅዎሎ ንሳቶም ካብ ምእሳር ሰዓት ኢድን ኣዘራርባን ለመጭመጭን ክሳብ መፍጻም ገበንን ጭካነን ውልቀ መላኸ ኢሳያስ ዝቐድሑን ንዕዑ ክመስሉ ዝደልዩን ሓደ ክልተ ዕኑዳት እውን ኣለዉ ድሕሪ 1991 ጥራይ በብእዋኑ بلسان ولك ملاخي إسياس تدحدحن بجاء زبلون مدرتات نعقات أب هزبنان صور علامة نمدخامن ملحقن حجرنا وزت زبلو ممخنيتات يوها وميم يخون نمبر مجلس إتاتن مدرتاتن ولك ملاخي إسياس كابتوعي أمرو زلو سب زوج أيقونان أتي نحاد حدو زواع قالات حرقاتن ولك ملاخي إسياس ألامو نمردو يتسقم حتوتات أب كندي زملس كالق سلامنتاي زبلو حدث حتوتات يلعلالكا مخنياتو كا بريزيدنت هاجري زبل مراحي بعلوخم لسو زقبو حتوتات كفتحو زلو تسقماتن نترى حلافنت زيبلو السب كواتر لمر يكونن حزب إرترا بقرب 6 صريماي نعمتات كتقرعن مسترهوت كركبن كحتتن كله أب كندي كنفتحوينا تعقسنا يلكا تسفات هبن تتابعن نسخم يخم نام ماي زلو تقعزو مبر ماي ناباخو ماي متأكو منيو تباهيلو يملس اللهم وحسنات قرب ماي نمرقاقاسك انت يحسب عندي أجينا بصعدة مقدخ نزارة بالله دلنا سب أما يدلو يتخيل مرماي أبسب دلو أخمسي يقولو كجله هقدف أبتن زركابن أموائل طليان زتمسرتا كتماتات إرترا مسمرات ماين إلكتريكن كال محبراو أقولقلوتن بإرغانن زي متصقانن كاب سرح وصعو خوينيم نسمو أمعكنا زينا هقدف ديقاتات تهانيتن مليونات لتروتات ماي كزينان يبهال تساقم 6 مايقن أيرهاون هقدف كاب تصبحنا تصنت إرترا نقلع عمتات بسنك مجزات إثيوبيا قطبا هاجرنا كم زعانوان ممخنيتا إن أقربه ندخمتاتو كحب إفتن نيرو كين معبل زقن ألنا حسارات هاجرات الجراجيرن ألنا كبل وين حفرن دحري 33 عمتات كام أبعد الجلاء نفلا مأوان بيت مرتتهانيتا تكالت عنات خفيتا تسأقم ماي تفتحو ناي حمد سرقا زلاتات بوفرات تسأقينو بتمهارو كرمتاو معتوت سراويتن أقراب تتخيلو نوزبا جيندا من محدار كبابي عقم بصا أبقبو علميهم عدل مجمار تمرتز زيرخو بقلعو بمدب عريوت نغركبو يغرتا بمدب عريوت نغركبو زكاز زلو صعري التبابعو سيتي ركبو خمزلو تقليسهم رأس ممهر مبعتها بيت تمرتا عقم بصا ممهر سليمان محمود تابيت تمرتي أبكل تشين 10 شعتن بسمانية تمهارو أبتحت سلال قربا قلقلوت كم زرج جمرت سني حقن بيجنفر تمرتي زبا سمينا وقح بحري ناي صدقة حاجز تغيرلا نبداس كم تسقاقرت بمحبار زبلو أسهل شوت زيناتات يزرقع أب إرترا 33 عمتات موائل فرق عد مساب سلازخنا أوشت 33 عمتات أب داسات أب تحت أقرابن زمهاروز نبرو تمهارو كوف مبل زلو كفلي تسارح اللهم كتبل حفرة مخانو كجل هكدا فتسيمو أيسو قراني ويدما قبل بسبب زي اللقوانان انسساني وجد لهكدف هزبي إرترا يتاللن يشفت المهلاو نتصري نتي عالم عبي درجة بيت حالا زفلت إرترا وقن مسحاقي ناي 33 عمتات أهزات دقيمكا إذا عاوت أمزجيبه ويسرحلكا كتجهر بزيكا نفس مدعاس كالي فايدة يبولون ولك أملاخ إسياس نتي أب وانت لانس تتخله فابريكاتاتن مصنعاتن ببحده كاب سراحت أو كم زبلن
ነበር ከም ዝኸውንን ምግባሩ ኸይኣክል ኣብ ኤርትራ ፋብሪካ ፀዓት መዕርፎ ነፈርቲ ኣገልግሎት ወደብ ፍርያት ባሕሪ ዕደና ትሕተ ቅርፂ የለን ክብለና እንከሎ ድማ ንበዓል ነጎዳ ብሓዊ ደብሶ ወይ ኣይትብከንዲ ዘብከኒ ዘብል እዚ ስመራ ደሎ መዓልቦ ነፈርቲ ኢልካ ንሕር ተሓስቦ ኣለኻ ኮይንካ ኣብኡ ኦርቂርካ ትርፍ ጥራይኻ እዚ መዓልቦ ነፈርቲ ኮነ ናብኡ ስለ ዝፀንሐ ስመራ ከዓ ከተማ ስለ ዝኾነት ርእሲ ከተማ ስለ ዝኾነት ማእከል ስለ ዝኾነት ኢልና ንዛረብ ስለምንታይ እዩ ስመራ ንድሒፍ ኣስመራ ሕጂ ሓንቲ ካብተን ንኩለን ዘን ከነካይደን ፀናሕና ናይ መጓዓዝያ ኣየር ፕሮግራማትና ካብ ዘፍሽል ዘሎ ጠንቂ ኣስመራ እዩ ብዙሕ ናይ ቴክኒክ ክእላታት ምናልባት ክዛረብሉ ክእሉ ግን ወዮ ደኣ ኣብ ኤርትራ ነቲ ውልቀ መላኺ ኢሳያስ ዝዛረቦን ዝፍጽሞን ናይ ዕርበትን ምስትንዓቕ ተግባራትን ብህሎታትን ዘዋጥሮን ኣብ ሕጊ ዘቕርቦን ዕድላት ተሳኢኑ እምበር ተሓታቲ ናይ ኩሉ ውጥቀትን ገበናትን ውልቀ መላኺ ኢሳያስን ዓሻኹርትን እዮም ብፍላይ ድማ ውልቀ መላኺ ኢሳያስ ኣብ ሓምለ 2018 ኣብ ኤርትራን ኢትዮጵያን ዝሃቦ ልቢ ህዝብና ዝሰብር ናይ ጥልመትን ተደሚርናን ንህዝቢ ኤርትራ አንጸባሪኦ ዘይፈለጥ ፍሽኽታን ተሕጓስን ዝተሰነየ መግለጺ ናይ ኣማን ስውር ሕልምታት ኢሳያስ ዘግሃደህሞት ነይሩ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ክልተ ህዝቢ ይብሉ ዝዛረብ ድሕሪ ሕጂ ነቲ ሓቂ ዘይፈልጥ ጥራይ እቲ ዝያዳ ዝቆጥዕን ዝሕዝነን ግን ነቲ ውልቀ መላኺ ኢሳያስ ሓንሳብ ኣውሻጠ ካልእዋን ከዓ ኣብ ቅርዓት ዝድርግሖ ንኽብረትን ልእላውነትን ህዝቢ ኤርትራ ዝግህስን ኣብ ዋጋ ዕዳጋ ዝዕቱን መደረ ኣብ ክንዲ ሓቢርካ ብትርም ኹናንን ዕሽሽ ምባልን ዓኺልካ መስቁርቋርን ምቑዛመን እዮም በንጻሩ በገለ ኤርትራውያን ንጥልመት ኢሳያስ ብጣቕዒትን ብጓይላን ከተሰንዮን ኣንጻር መሰልካ ምስላፍን ንኣሜሪካን ወያነ መወንጃልን ተራእዩ ኮር ተገምጠል ከም ዝበሃል እቶም ነገበናትን ጥልመትን ውልቀ መላኺ ኢሳያስ ዓገብ ዝብሉ ኤርትራውያን ድለይቲ ፍትሒ ከዳዓትን ዘይ ኤርትራውያንን ስም ተዋሂብዎም ውልቀ መላኺ ኢሳያስ ንልዕሊ ፍርቂ ዘበን ከታትዮ ፀንሐ ሓደገኛ ውጥናት ሓንሳብ ውዳሰ ካልእ ግዜ ከዓ ብምድሃል ኣብዚ እዋን ዝወፀሉ ቀንጻሊ ህይወትና ኣዕናው መንነትናን ክብርታትናን ሸያጥ ልእላውነትና በታታን ስድራ ቤት ዘራግ ሰላምና ክሓስመናን ክንቆንዞን ዝምነየልና ዜናትና ግናይ ፍጥረት ምዃኑ ኣግሂደልና ኣሎም ተሪፉ ዘሎ ዕማም ነቲ ዓይናትኩም እኔ ጽቡቕኩም ኣይምነኔ ዝብለና ዘሎ ኣረሚናዊ ውልቀ መላኺ ኢሳያስ ድምፁን ድምፅማፁን ኣብ ትሕቲ መሬት ምስትንፋስ እዩ ዘድልየና ኣብ ውሽጢ ኣካላትካ ዘሎ መንሽሮ ቃንዛን ንምእላይን ድማ መስራሕን ብፅንዓት ዋጋ መኽፋልን እምበር ብኸፍካ ብጸሎትን ምምራርን ዝራገጽ ኣይኮነን ቢተወደድ ሳልሕ ስዕድ ኣልሕጃይም